ምህረት ክበኩምን ክገበልኩም እዩ ኣይ ኣይሁንም እምብይ ትብሉ ተኾንኩም ኣብዮታችን በማወላውል መንገድ ይቀጣቸዋል።
ኮነሬ ሎማ እንት ጉዲ ሀገርከን እንዴ ከመይ ማለት ዋ ክንዲዚ እምዚ ኣኽሉ ክቡራት ኣጋሽ ሒዝካ እንዳመፅኸስ ከምዚ ግበር ኢልካ ኣብድምካ ክትነግረኒ ነርካ በእውነት በእውነት ሓንስ እየ ኣያሰብኩ ሞት ሓስቦ ነርካ ሕጂ ግን ድሓን ንእሽተይ ስጋ ቅልውቅል ኣቢላ ከምፀልኩም እየ ጎሽ ኒ ኮንጆ እኔ እንኳ ቅድመ ኮሬን ላባተ ወዲ ዝገዛ ስለዝነበርኩ ዋላ ሃምልን ተቀረብክለ ካብ ስቅል ካምላ ካልሃም ማራጨለኝ ናሃ ዘሓደትኳ እንዲ እኔ ብዛባ ከይትስከፍ ኢለኩ ኣይ ዳሓን ዳሓን ሃንስ እየ ምንታን ካል ማለት ፅቡቅ ጌርክ ክተሕጉስ እዮ ኣቀዲመ ክብረክ እዩ ዋ ናይ ዛሎም ማዓንቲ ክክሕሶ ምስለ ዝደለ ከምኡ ክትገብር ኣለካ ረየ ነሂት ከዚ የበለጠ መስተንግዶ ምን ኣለና ነው ትቸገር እዩ ተሰኪፈ ይኮንኩን ንዓይ ደስ ክብለኒ ኢለ በእውነት ሁሉም ነገር መልተዋል እንደስ ምባል ማየት ትፈልግሽ ፀገመ ንዕነንበሉ ተፃተተፃሓበስ አንተ ጓድ ኮሎኔል አሃቂ አንድ ዋዳ ክጠፋና ከመይ ማለት በዚ ሎሚ ከምዚ ገራ ነጋሽካ ትቅበለልካ አንተ ክብረልካ ባልትባር ሞጋ ተወላጅ ናይ ዘ ክፍለ ሀገር በጭራሽ ዘይሰብ ይገርማቸዋል ጓደኞቼ በዘይቶች በጣም እድለኛ ነኝ አብዚ ከድኩ ከምዚያን ዛመሰላ የዋታ ዋልድ ዘጋጥማኒ ከምዚ ኩሉ ግዜ ደምሴ ንኣይ ዘጠንቀቀኒ መወዳእቱ ዳ ጉድከይ ትገብረካ እምበር ከምዚ ሕጂ ዝርያ ዘለኩ ፅቡቅ ኣሂዛ ትካዘላ ትመስል ንስኻ ናባት እንዳ ብምንታይ ከምእዮም ትራከቡ ጠባይ ናትካ እንኳስ ጓል ኣንስተይቲ ትሁን እምበር ብናይ ሓንቲ ደቂቃ ምርኣይ ተበጊስካ ኣብ ኣራት ሂዘክ እንተዘይወደቕኩ ኢልካ እምባጋሮ ትከፍስ ሰብሲ ምስ ኮረኒ ኣባቶ ደሞ ነብስካ ክተዛምድ የማ በጭራስ የማይሆን ነገር ነው በትክክል እዚኣስ ሓቂ ካለካ ደምሴ እቲ ነብሰይ እንዲ ኣብ ጓል ኣንስተይቲ ዘይጭክን ኮይኑ እዚማ ምስ ምጭካን ዘይምጭካን ዝተኣሳሰር ኣይኮነን ሕማም ሕማም እኔ ደሞ ካብዚ ተበጊሰ ሓደ ማለት ብጓል ኣንስተይቲ ተቀጢልካ ኣብ ሓደ ሆቴል ሬሳካ ትድርቢ ክፀኒ እዩ ዝበልኳ ቀተልትሃ ደሞ ሻእቢያ ኣብ ዝለኣከተን ደቂ ኣንስትዮ እየ ክኸው ካብ ሻእቢያ ዝለኣከትኩን ካብ ካልእሲ ብኣይት ጭክን ጓል ኣንስተይቲ ኣይክትሉ በቀለ እግዚኣብሄር ይምሃረኒ ኢልካ ዳኣ ተመሃለል እምበር ሻእቢያ ዝለኣከተን ደቂ ኣንስትዮ ኣንኳይ ዶ በቀለ ሓደ ፍጡር ኣብ ኣለም ዘሎ ትንፋስ ሂወቱ ከየህልፋ እዚአን ድድቅሳካ ኣይመስለካ ወንድሞቼ ምን አለ መሰላችሁ የሻቢያ ሴቶች ሃያላት መኳንን ይፈልጥ ከምዚ ድህሪ ሞት ህይወት አለ ዝበልካየን ንሞት ነጢረን እየን ዝኣተዋ እዚያ ግን ከማተን ኣይኮነትን የዋ ኣባን ከላ በጊያ ኣይኮነሬን ኣትመናቸው ሓደ መዓልቲ ደጊ ምኳን ገዲፋ ተኩላ ተቀይራ ከይትመፀካ ተጠንቀቀላ እምበር ከምዚ ህጂ ዘላቶ በግያ ዘላ ትምስል ጠጣ በሉ ጓዶችን ጠጣ ተጫወቱ ኣብዚ ዝመፅ ዘሎ መዓልታት እዚም ኣብ ጥቓ ፍንጫና ሰፊሮም ዘሸግሩና ዘሎ ውህዳት ወንበዴታት ተተኻይሉ በሂዶም ክንዙ በሂዶም ናይ ማስተ ኩሉ እንተዘየለ ግን ብዘይ ዋለ ሓደ ተረፍ ክንድምስሶም ኢናሓሲና ዘለ ወንድሜ ናይ ሻእቢያ ወንበዴ ውህዳት ዮሚኢልካ ኣይትንኣቆ ውህዳት ዮሚኢልካ ዝከድካዮም ኣሻት ኮይኖም እዮም ዝፀኑካ በቀለ ብዘይካ ንሳቶም ኣብዚ ከባቢ ዝንቀሳቀሱ ሓይሊ ካሊእ ናይ ሻእቢያ ወንበዴ ከምዘየለ ኣረጋጊፀ እኳ ዝዛረበካ ዘለኹ ተው ኮነሬል
بزعب عشابيا بوزو سلاس فلت إذا تبرن ذلك عن مؤمن وكاس أجمني كم أي مالتك؟ ما شابيا ونبدي بأقرو بحانت ليتي كابك أرى تبقيسو أسمراك بس كم ذكر سلاس أمن مو هيليكوبتر يوم بلني أنت دليم هيليكوبتر زي كونو A5 كونو ذكول فترة ساتيو بزي خونا نسوى فرناندينا بقبري كندريو من هالبات بكالة التكوينات نيموت حالقا انت قاتل مني مسي درابي تي بفلاي ندك اي كي زكتمو كندو بوكون كاكتا اليوم حدر ايزك لك انتي كونري لو من دوست سلالة يو تابدر يو تنا تيزا عندناتو انتي كبلك تصليو شنت بيتيو كحبرك حتى نصلي ايه واش انت بيتي تعبرني بكبريو لازم عطو معاك حساب السبل الصحاب ما عطو دقه قد يم فطابي وريكو مغرس عقالة كل أرواح يريد أن يخدمون تحت حتب أوه إلا حق هوا بل أقايش مسئ من أهل أمه تمسح زايدة بلكم سكسرحوا دي مشروع زي تنترعي زلنا أنت زلوكم تقوبرون برزي بالكلام مخابي خطر مسئ أنت أنا كده با تهيب رأي تازا أوهينا قلي ليتن معلتن بقوي وقان غفيتان المنيس قبل تفعان نقورنس كم قال بدا ما سرحتن يوم كوين أغنبر من دعيو خير تما قاش تقول لهم دعنا انت ويل ألم ألم أمي أمي قلنا دويلة دونيرا هو حجو أقر من تساهم دويلة سمتسع الله خيلاتني أموي متسع الله خابل السير نصبها بحد خمسة يا زين جزاها بزي مثل نوح كويس درا خميل له سراب جكانا فقط كاتب قال له سنايت كتكوبز دلا
አምላክ መስገን ሮካ ጎቢዛስ ትምርት ጀሚራ ኦ ትምርት ጀሚራ አማ ጎቢዛ ዘይትብልኒ አንተ ደረሰ ሐወይ ከዳ እንደ 10 ዓመት አገራ ወሃን ለምሴማ ነው ወደ ኮና ያወራፍልል ይዘሎ አንተ ኮና ዘ ገነ ደንገ ምን አልባስ ዳ በግራት መጽ ከይተሉ ወላ በግራት እንጻ ሳኩ እንደዚህ ወስደ ላከልኝ ደረሰ ሐወይ ነው አማ ሐንሳ ኮፈል ይሄ ናይዳህ ናይዳህ ስደሐኒ ታይ ዘጋጠም ንጸገማለ አና ዘጋጠም ንጸገሜ ብለይ እንታይዳ ንስኻ ከመዓብ ሐዊ መጠንቀ ሐተካ ዝደለኹ ሕቶ ስለ ዘሎ ኢሎም ማዓልትና ብዝገዛ መጽየ ዘለኹ እንታይ ሕቶ ምናልባት ነቲ ዝሓተካ ሕቶ ግን ስለምንታይ ሓቲት ክንኢልካ ከይተቀየመለይ መጀመርታ ክላ በወካደሊ ጸገም የለን ሓራ ይበል ኣነ ቅድሚ ሕጂ ንዓኻ ይኹን ንገነት ከም ሓወይን ሰይትሓወይን ኣቕሪበ ህፃን ጓል መን ያ ኢለ ሓቲተካ ዝሃብካ ንመልሲ በዕልካ ትፈልጦ ስለዝኾንካ ንዑ ክደግመልካ ኣይደልኒ ድሒር ኣብ ሰባት ሰምዖ ዘለኹ ዘረባ ግን ከምቲ ንስኻ ይኹን ገነት ዝሓበርኩምን ዘይኮነ ካልእ ዘረባ እያ ዝመፀኒ ንሰምዕን ዘለኹ እንታይ ካልእ ዘረባ ኣራይ ክነግረካ እንዴ ንስኻን ገነትን ክትፈልጥዎን ዓይ ዘዛረበኒ ዘሎ ነዛ ቆልዓ እዚኣ ስለምንታይ ትዕብዋ ኣለኹም ስለምንታይ ትናብዋዮ ኣለኹም ኣይኮነን ንሱ ድሌትኩም ስለዝኾነ ዝመረፅኩም ምርጫ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ንዓይ ዘዛረበኒ ዘሎ ግን ንስኻ ይኹን ገነት ስለምንታይ ዘይኮነን ዘይተፈፀምን ታሪክ ናይ ዘቆልዓ ንዓይ ትነግሩኒ ኣዜብ እዚ ዛረብየ ዘለኽ ዘረባ ንዓይ ብመሰረቱ ምርዳእ ኣብኒ ዘሎ እንታይ ኸ ክትብል ደሊኽ ዘሎ ኣነ ዶ ስለምንታይ ዘይኮነ ዘረባ ሓቢርኩምኒ ንሕና ዝኾነ እምበር ዘይኮነ ዘረባ ይሓበርና ሓበርኩምን እንታይ ክትብል ደሊኺ እትሰሚዒል ክትዛረብ ዘረባ እንተተዛርብ ንስኻ ዘቆልዓ እዚ ኣጓል መን ምዃን ኣይትፈልጥን ኢኻ ካብቲ ስ ክትፈልጥ እየ ንላዕሊ ዝፈልጦ ነገር የለን በል እቲ ኣነ ካብ ንዓይ ይኹን ንዓኹም ካብ ዝፈልጡ ሰባት ትሰምዖ ዘለኹ ዘረባ እዛ ህፃን እዚኣ ከምቲ ንስኻትኩም ትብልዋ ዘይኮነት ንገነት ወዲ ሓወባ ብወሰን ዝወለዳ ኮይኑ እታ ሰበይቲ ናብ ስሩሕ መፅያ ደርብያትሉ ምስ ጠፍአት ገነትን ወዲ ሓወባ እንተራዳድኦም ኣምዳ ዘኽታማት እትዮማ ፀኒሖም ንገነት ወዲ ሓወባ መንግስቲ ምስ ተፃብኡ ብዝሓለፈ 6 ወርሒ ንበረኻ ምስ ከደ ገነት ኣምዳ ዘኽታማት ከ ከይዳ ክትሪያ ፀኒሓ ኣብ መወዳእታ ናብ ዝገዛ ምፅያታ ተባሂሉ እዩ ዝውረ ዘሎ ኣዜብ እዝትዛረብየ ዘለኽ ዘረባ ንምእማኑን ንምቕባሉን የፀግመኒ ገነት ከዓኒ ምእንቲ ወዲ ሓወባ ክትብል ኣብ ከምዚ ዓይነት መጥመርን መእሰርን ዘይብሉ ስራሕ ተኣትዩ ኣኢለ ይኣምንኒ እንድሕሪ ጓል ግን ናይ ወዲ ሓባኣ ኮይና እንታይ ኣብ ከምዚ ዓይነት ዝኣመሰለ ሓሸው የ ዘእት ኣለዋ ብቐጥታ መፅያ እዚኣ ጓል ግርማ ወዲ ሓወቦይኣ ዘይትብለኒ ደረሰ ሓወይ ከምቲ ዝብልዎ ወዲ ሓወቦኣ በዓል ሓዳር ናቦ ሰለስተ ቆልዑን ስለዝኾነ ኣብ ሓዳሩ ፀገም ከይመፅእ ስለዝተፈርሐ ሰበይቱ ከዓ ሓያልን ቀናእን ስለዝኾነት ኣብ ልዕሊዩ ንኣብ ልዕታ ቆልዓን ስጉምቲ ከይውሰድ ስለዝተፈርሐ እቲ ሓቂ ከምኡ ተገይሩ ተሸፊኑ ፀኒሑ ተባሂሉ እዩ ዝውረ ዘሎ ኣዜብ እዞም ሓቢሮም ንትብልዮም ዘለኹ ሰባት ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ርግፀኛታት ድዮም ተደሊኻ ምሳኣቶም ከራኸበካ ክእል እየ ከተራኽብን ትኽእል ኢኸ ኣብ ዝደሊኻ ያ ሰዓት ከራኸበካ ክእል እየ ከተራኽብኒ ትኽእል እንተ ኹን ክሎም ሸታበ ይጠዕመኪ ወላ ገዛና ዘይትመፁ ፅቡቅ ሕራይ ደረሳ ሓወይ ነቶም ሰባት ረኺብካ ካብ ኣፎም ክሳብ ትሰምዖ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ንገነት ከይትዛረባ ኣነ ግን ቅድሚ ሕጂ ሓቲተካን ለሚነካኒ ሕጂ ከዓ ንዑ ኢኣ ክደግመልካ ንስኻ ስለምንታይ ኢኻ ውላ ዘይትወልድ ዘለኻ ስምዕ ዶ ነዛ ሕቶ እዚ ኣባበጃ ክደጋጊም ክይትሕተትኒ ስለምንታይ ኢኸ ነዚ ሕቶ ዝደጋጊም ክትሕትኒ ኣነ ዶ ሓወይ ወድን ናይኮንካኒ ዝብላዕን ዝስተን ኣኺሉ ንካልእ ዝተርፍ ሃብቲ ኣምላኽ ሂብካ ከሎ ስለምንታይ ኢኻ ንገዛኻ ናሓዳርካን ውላድካ ምውላድ ትበቀሉ ስለምንታይ ከንየማን ወድካ ኣሕዋ ዘይትወልደሉ ኣብ ሃገርገር ዝብል ካንሸሎ ህፃንነት ወዲእስ ንእስነት ክወዲእ ትፅበየ ኣለኻ እስከ ሕራይ እቲ ኣነ ቅድሚ ሕጂ ብዛዕባ ዝሓቂፍካ ዝፀናሓካ ህፃን ዝተዛረብኩካ ዘረባ ንስኻን ገነትን ንፅድቂ ክኾነኩም ኢልኩም ትዕብዋ ኣለኹም ኢልና እስከ ሓሲብና ንሰዱ ፅባሕ ንጎ ምስ ዓበየት ኣብ ዝብፃሕ ምስ በፅሐት ከም ውላድካ ድ ሓሲብካ ክትወስደ ኢኻ ወለዳ ኣብ ዝነበሩ ነይሮም ፅባሕ ንጎ መርትዖ ሒዞም ክንዲ ሰብ ምሳእኸለት ውላድ ናይ ኣመሃበናተ ኢሎም ካ እንታይ ክትምልሰሎም ኢኻ በዓልኻ ዘይዘራእካ ግራት ምህርቲ ምስተሓፍሰ ኣብ ቆፎኻ ይተእትዎን ኢኻ ደበሳይ ደበሳይ እንታይ ኻ ትኸውን ዘለኻ ደበሳይ ሓወይ
كم تقدم حجة صن للك تسمعني بركة خوف في الكاد يسمعني أنت أخذ خون الله نالبات أجمع تهلي كها كم أجمع لنا اللي كان عايزي تنقرني كاب حبت خالف كاد أجمع كان منك تنقر إخا أنا كأب زعبا زي مولارك حس منك إن أنزوع الزله إذا خا نسخة حدا حوي كنت شحك تكون اللي بزولد كام ولاد جزاها خمل اللي دليت لزلني إن بركة لا يكون أزيب هجي قدفني أتغندي شيح قونا لكي استمان خيو يغني اللي ولاد قن لعلخا أنا بهوكو لعليك أغنت بهوكو قنت دحري ما أنا ولاد كتولدي لا زي بصحتو حكمنان ما يجعلوتن زي تما بصحتو مبصعن زي بصحتو أدباراتن قداماتن يلن قونا لاغنا يكالن دحري حجو نزنا ولاد حتو دقيم خيط حتني أنا قنتن ولاد مولاد سألينا يكونا قنت وين ما هتس أنا أولاد كفر تسأجم يبلون تسأجم أبا يزولو إذا يزولو تسأجم كا أملاح أنت حق يزني أبو جزي أخفت حقفتني حجندي نوش تأتي برمساين دي خالد تانيهم. أصي أصي مرحبا مرحبا زمن قولي مرحبا أبا استيت كلنا. وي نبص خفت حتى كلنا. ذكرتي أنا قولي وأنا قولي. هلا هلا هلا. قد كورنيل أنا كوجري من نزولس إذا كل سر هذا نيات فتشين دعتون. إذا كل وتهدرن واردين كله بينا إتيام يمز كل دمامي تنفنجتاتن فنجرم هذا قاوري دم اللازلوكي دمسي كم غيرو كم زعتول كمو إيه أبكانشلو تسد إل كازلوسا سوت رايز فلتو إنيا بتهد غامي تتأنك أكو كم بار عدوي لين فلتنا أبزك تمام عند أرجعنيا نه شابه، نه سلیان نه کمز سراغ سر گوچیل و کمزل و تفلی تو، مسمر و نمفلات، من کسک از کمز جمرنا، نسخات فلیت یخا، تعبیر کایدم. بهمچ ارشم، بتزگ بر گیرم ولو، به جون، کساب زرکو، زکوارو تو آی کنم. من البته، ای آبادی تبلوسم. كم ماتو بيوتو تتايزون تزكون من البات تمسترم بكالالو مترخ بنيو كن على هنا بمن قدهم ابي هونت انك اكيد قبروا لكم اوش تسراكم سيفيل تمسيلو نكلهم سراتنياتا زكوات اطرو سبات كتمدوا لكم نساون أبي ودك أبي هونت إنك أكيد تقبل عليك. لومي نزف فابريكا هيني مولو. تبعنا قدامو نيوتنا كانوا وامن توما يترفين. سلازي. اتتنا برلو جزا. كاب كتما وتس أي سلازونة بقول توف. أبزوجت كتما جزا دليخة.
گزات کیرا لک در گزام کیار کون نگزها برات بزات کو تادرات لیت معلتن کم زیلو کت جبر لک بزار بازی کو دای دهن آنون نمتو لک اکبری اشی گار کردنیر نایست کبیل کالو از کل فنجیتاتن دمامیتن بین ایتیامو بزار بون تزن آن هزهاش کوی نیست ما آن گنا دهنا بزابو گودای زتابرو سوا سلزلو نسها بزاباز گودای کی تزاربكا سوق الكامصنا كدليك نساتم بزلوم فلت اتتقيمو حساب كي يصنو نز ميستر كفلتنا اشي غوار كورين انا وين كاب هيوتين لالي از گودای كفلتل يزدل دهنا دمس أتو بغاشا إذا خفت سمالكات حتى نزل لخا أسو خبيت نقر كبيت رايزي كوني أنا أبال تسادتان شامبل بوليس نا إتوبيان مخاني نافلتك كمي غير كحق زكات حتى نلا شامبل بينا كابزو مازاب نسخة تنشان إذا أتون أبيوتي تنكل أليمو كابغز مدر كتفوني أمسورو زلو كمي مكنيتا زقربو زلو دوما أتون بعل أبادن تولدن ببعل دمسيت أقام سروكوبو نسخة دوما نابايا مسيخة يتوب إيوانيوم نتصوحاتهم تهاقاقزوم سلزبل كان سلز تهاقاقز كومي أبزو كل نتص أقام آتي ذلو شامبل زوم أرميني من قبقبهم كسوبرو ندلين ذلو من قبقبه استهرمت أوف دوما انتاي كم تكون أتصبكات بلدي تبلن يمان حسكي غزات زاري واي لو مدا يمان نعمل كيون تايلون بين خوص تخين وا زمن حفتي مساين تزي كيدا استنكس الى خبز غزا يوصني اندا بلخ قال اغدفيوس ابز ختمام صبو سنبس سنبت تزاويرو ندي زمصنيرو لومي زمن حفتي مساين تزي كيدا اي زارن يلون نهل كي تزاور كاوس حفت رخيبلني مسكينه اقدري اقرم استخلصي حيزولك نغزا خمتي زي وعلى نرقص حيزو ازمت الصوز دلو قلعه فما غيرك اخقلعت حيزك تصدي رحان قدا علم اللاندو علم حيزات الكوت متيا راي بلو قالي أنتو كالي إسرح دوئتي هاكن مثل زي سامع طبعي أدقب الحزام بل إذا أنت قادل تخابن أدتو خندو يكوينو كون قرص ألقسر من قبرك خبلا أيان كنية هاي تسمعني أقوالا هو أنت سؤال بطن قبلك أقوال قرمتها أتعرق تفجيها خي تفجاني خبزا رأسي مراد أبي خلق تاي رأسنا يركوع هو هاي تقزات إذا قرط قاتم طبقات صبرك تريكون كان ددح رئيس لخلخ تبنغرت افتى افتى فابريكا
تبل اللغي ايرن تاي عند الدحريه وخلل بزلك ده ويلا خمبر انا سعسرتم حركتي لعديك مدرسي تلي وام داني يروان امبر سوقتي اليوم زي موتنيو خلاي وتانا نبهنا خصدو هم كله بزح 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 تسفان تسبيتي لنا نبير مالكانين جيغنا قاو لخانا كايدا خان ترانا كم تسبيت زقبر مالكا يكون كان زلا نقدة تايس أقامك بوغا نايس أقام زبهالي بلي تسبوها زلو غيز زم كلهم بتوتكا هم نعزبك هذا الناس أكايدا خان تسبوها له وانت هيدا تسبوها له هتاودي نسخ حديقة بتصوت كان قلنا عيشوا عاتو خينا أكيد رخ مغلون بلا كلنا حارسك كنا عن كل لكو لعلش حسب كنا على غانك بلو خلي نازاب نتقال تأصل كخلي سكت أصلنا هتاودي ناب نتقالي لايو انت قالي لايو مريت مبر صحيح زورني أمس بلا كدول هتصرف باب صحي تدلي خانكو خلا ابن تتصل كخلي ادريس عواتم شو عاتو بتصوتو هبقو عدل صورك جمري هم قبل كله كنت أزبي إرتراريو أنت هاس تتصلي لدي كلك مانا يبل كنت نوريت فالت عندها كده تصلي تتصلي لك مورق خيرك أنت تأيزي نعا نقد نعا مسبت صوتك أنت تتصلي لك نزل عالم نزل عالم